دلم آرامی میخواهد، دلم آرامی از دنیای پر از شور میخواهد. دلم آزادی میخواهد، دلم پرواز شهر غم به جای دور میخواهد. به دنیایی که آنجا کبر آدم نیست، به شهری که در آنجا جز محبت چیز دیگر نیست. به دنیایی که آنجا جهل عالم نیست، به شهری که در آنجا جز صداقت چیز دیگر نیست. دلم پرواز میخواهد به ملکی که در آنجا مهر آدم مثل دریا است، به ملکی که در آنجا قدر آدم حجم دنیا است. به شهری که حسودی نیست، به شهری که از فریب یک نشان نیست، به شهری که خصومت نیست، به شهری که از جهالت یک پیام نیست. به دنیایی که آدمانش غافل از جنگن، که آنجا قتل و خون نیست، همه یکسان و یک رنگن. دلم پرواز میخواهد، دلم پرواز میخواهد. мағозаи молҳои канселярӣ ва китоби килк фарорасии соли навихонишро барои толибони илм таҳният мегӯяд. мо қариб ҳама гуна маълумоти идорӣ ва мактабиро бо назардошти сифат ва завқи шумо аз машҳуртарин тамғаҳои молии дунё пешниҳод мекунем. мо берӯзи истироҳат кор мекунем ва имкон дорем ки фармоишоти бештарро ба дари хонаатон ҳам биёрем. аз кӯчактарин ашёи мактабӣ то бузургтарин мол барои таҳсилу тадрис ин ҷо омодаи харидорон аст. сифати баланд, нархи дастрас, интихоби васеъ ва бархурди инфиродӣ дар килк аст. нишони мо кӯчаи навобод 75А, кӯчаи беҳзод 34 ва ошёнаи дуюми маркази савдои Садбарг. иловатан молумаҳсулоти моро аз марказҳои савдои Пайкар, Ёвар, Ёсин ва Европа харидорӣ карда метавонед. занг бизанед ва ё дар Вайбер бинависед 93 117 15 93 894 33 33. килк, интихоби волидон ва хушбахтии кӯдакон. шеъру тарона ғазалҳои шоирони форсу тоҷик дар барномаи килк аз радиои муҳоҷир. шеъру тарона ғазалҳои шоирони форсу тоҷик дар барномаи килк аз радиои муҳоҷир. بعد از این کلک ادب از چوب سنبل میکنم، زلف او تا گشت سرمشق پریشان مرا. سامیان عزیز و ارجمند، برنامه کلک است از رادیوی مهاجر. السلام علیکم عزیزان دل و دیده، امیدواریم که انشاءالله خوب استید، چون همیشگی ما علی ایجادی رادیوی مهاجر داغوی صحتی و سلامتی هر یکی شما هستیم. дуруд сомиёни гиромӣ, манзури шумост барномаи килк бо ровиён Бунафша Раҳмонова ва Дилшодӣ Рамазонӣ. سامیان عزیز، دوستداران شعر و غزل، این نخست برنامه کیلک است از رادیوی مهاجر. در برنامه کیلک شعرها از ایجادی شاعران فارس و تاجیک قرائت خواهند شد و خب در این برنامه تصمیم گرفته ایم که از ایجادی شاعرای شناخته ملت تاجیک، شاعرای محبوب، ملت دوست و وطن دوست گلرخسار صفی و شعرها به سمع شما رسانیده باشه. امیدواریم که برنامه پسند شما خواهد گشت. بعد شنیدن یک ترانه میگذاریم به قرائت شعرها. ما را همسفر باشید. چمه خط آمده امروزی از کر بچمه، خط آمده امروزی از کر بچمه. خط شب گیرو ورق ورق گردانمه، خط شب گیرو ورق ورق گردانمه.
بچمه شادم که بس کرا کلانه بچمه بچم به سفر رفته کشای سفروش از خدمت عسکری بیای خبروش از خدمت عسکری بیای خبروش خدشه بگیرم بدیدم آلوم صد بار خدشه بگیرم بدیدم آلوم صد بار دوستانی عزیز خشانی عزیز نقدی دل و جان کنم به قربان سروش نقدی دل و جان کنم به قربان سروش بچم به بروش نشانی اختر زدگی 300 گلی عسکری را در سر زدگی 300 گلی عسکری را در سر زدگی عسکر بچه ها پسی دیگر صف زدگی عسکر بچه ها پسی دیگر صف زدگی دوستانی عزیز خشانی عزیز این صف به دیار و ملک و کشور زدگی این صف به دیار و ملک و کشور زدگی این صف به دیار و ملک و کشور زدگی این صف به دیار و ملک و کشور زدگی چه تنهایی که در جاه و جلال خویش دلگیرم میانی 4 دیوار بلند و سخت تقدیرم نرو از بر نرو از سر نرو از دل که میمیرم بر روزی سخت و تنهایی دل و دستی کی میگیرم در این غوغا در این سودا در این شور و شر دنیا تو رو میگویم و با یاد تو بدبخت خوشبختم تو هم مانند حسن من گریزانی و حیرانم با کی گویم غمی دل را کجا سازم سری سختم سری تنهای ما را سروری کن گر سر داری چرا من آمدم بر ده گر تو دلبر داری سری من سرور من همپر من رهبر من شو شبی که به تو رهگومم مرا تو بنده اختر شو چه تنهایی که در جاه و جلال خویش دلگیرم به دنیا آمدم تنها و از تنهایی میمیرم من بودی و
باشد عمری انسان همچو باران. تو از من بودی و من از تو بودم، تو مالی دیگری من مال دیگر، تو مالی دیگری من مال دیگر. در عشق و عاشقی شاه و گدان است، در عشق و عاشقی شاه و گدان است. چرای عشق منو تو نابرابر، چرای عشق منو تو نابرابر. نمی‌پرسی گناهی من خطای من، نمی‌پرسی نمیگیم خدایا، نبیند کسی چشمی تری من، نبیند کسی چشمی تری من، نبیند. شعر و ترانه غزل‌های شاعران فارس و تاجیک در برنامه کیلک از رادیوی مهاجر. شعر و ترانه غزل‌های شاعران فارس و تاجیک در برنامه کیلک از رادیوی مهاجر. دنیا غنیمت است، از من خبر بگیر. هر لحظه قیمت است، از من خبر بگیر. این جامه خزان، این رنگ زعفران، پند و نصیحت است، از من خبر بگیر. روی قله رو از خاک دل نکن، فرزند خاک تو، فرزند خاک من. در دهر زندگی هر چند قیمت است، به تو چه زندگی است؟ ای یار دل شکن، از من خبر بگیر. چشم محبتم مشتاق روی توست، گویند آدمی با دوستی نکوست. از قصر خود فرا بر ملک من بیا، این خانه برج دل، این دل مکان توست، از من خبر بگیر. از من نظر نگیر، یاری دیگر نگیر، دنیا غنیمت است، از من خبر بگیر. به یاد تو چه شب‌های سحر کردم، چه غم‌هایی که به تو پشت سر کردم. تو را ای خاکی خاکی به تخت عشق، ز خود بالا گذر بالا نظر کردم. وفا از بی وفا آموختم آخر، وفا را در نبرد دل سپر کردم. چه عصیانه که با خود کردم بی خود، ز سیر خویش عالم را خبر کردم. مرا تو خاکی ره کردی، امان باشی. تو را من تاج سر کردم، ظفر کردم. بمان گلبرگ روی من خزان گردد، تو عمر بی خزان و گلفشان باشی. بمان من سوزم و تو در امان باشی، بمان من میرم و تو جاویدان باشی. بمان هر لحظه چنگی نامرادی ها، بر رخسارم خطی آژنگ بگذارد. بمان عشق تو چون زخم نهان دل، مرا هر لحظه و هر روز آزارد. توانی 100 توانا را به تو بخشم، بیفتم من اگر تو ناتوان باشی. با پاس این همه امید قربانی، مبادا دشمنم را یار جان باشی. مبادا که عزیزی دیگران باشی.
بیمون مسوزم و تو در امان باشی، بیمون من میرم و تو جاویدان باشی، بیمون مسوزم و تو در امان باشی، بیمون من میرم و تو جاویدان باشی، بیمون هر لحظه چنگین و مرادی ها، بر رخسارم خطی آژنگ میگذارد، بیمون هر لحظه چنگین و مرادی ها، بر رخسارم خطی آژنگ میگذارد، بیمون عشقی تو چون زخم نهان دل، مرا هر لحظه و هر روز آزارد، بیمون عشقی تو چون زخم نهان دل، مرا هر لحظه و هر روز آزارد. رادیوی مهاجر هم صدای دل شماست. سامیان عزیز و ارجمند، در همینجا برنامه کیلک به انجام میرسد. اگر ذره هم برنامه ما پسند شما گردیده باشد خیلی هم سرفراز هستیم. میتوانید خواهش و درخواست و پیشنهادهای خود را برای باز هم بهتر گرداندن برنامه کیلک به عنوان ما به رادیوی مهاجر ارسال نمایید. در همین جا ما با شما خیر خوش میکنیم. در برنامه‌های بعدی ما رو با قرائت شعرها از ایجادیات شاعران فارس و تاجیک انتظار باشید. تا برنامه آینده، خدا نگهبانی هر یکی شما. мағозаи молҳои канселярӣ ва китоби килк фарорасии соли нави хонишро барои толибони илм таҳният мегӯяд. мо қариб ҳама гуна маълумоти идорӣ ва мактабиро бо назардошти сифат ва завқи шумо аз машҳуртарин тамғаҳои молии дунё пешниҳод мекунем. мо берӯзи истироҳат кор мекунем ва имкон дорем ки фармоишоти бештарро ба дари хонаатон ҳам биёрем. аз кӯчактарин ашёи мактабӣ то бузургтарин мол барои таҳсилу тадрис ин ҷо омодаи харидорон аст. сифати баланд, нархи дастрас, интихоби васеъ ва бархурди инфиродӣ дар килк аст. нишони мо кӯчаи навобод 75А, кӯчаи беҳзод 34 ва ошёнаи дуюми маркази савдои Садбарг. иловатан маълумоти моро аз марказҳои савдои Пайкар, Ёвар, Ёсин ва Европа харидорӣ карда метавонед. занг бизанед ва ё дар вайбер бинависед 93 117 15 93 894 33 33. килк, интихоби волидон ва хушбахтии кӯдакон.